بیائی جوکڑی میں باعضوفن قوتن پس دے کمزور والین طاقت کمزور انسان ابو کمزور نے پیدا کری نوڑو کے بچے دا بچپن حالت تے سن قوتن زوانی دل درکڑان دا زوانی شویا ثم جعل من بعد قوتن ضعفا وشیبا بے درکڑا پس دے زوانے نہ کمزوری او بوڑھا والے دوڑے او دے ذکر کرل ضعفن دے چ قوتنم کمزوری شی بوڑھا والی په وخت کې وشیبتن و اختیم سپین شکر شیوا سپینوالی دو ویست ہوتا ہے پیدا کی اللہ سے چوغاڑی و اللہ رے پویا قدرتن والا رے بیا ذکر کی تخویف اخروی کہ انسان دنیا کی تربوڑا والی پورے ٹولو مرو جون تیر کروں و دا حیبت اور دا قیامت دروب نہ خبر نشو ویدی نظام خبر کا کلشی قائم بشی قیامت یقسم المجرمون قسمون بکی مجرمان اللہ تب قسمون کی سبوی ما لبسو غیر ساعت نوی سارشی دی دنیا کی غیر دے و ساعتنا یہ رڈیلوی حیبت تے دوم حیبت تے دنیا طول عمر و تو ساعت خکاری اور ساعتم عرفی گھنٹم نہ مراد دائنا کم مراد اللہ دا سے دیوا پا دنیا کے اوڑے دل دا حق خبرنا ننم دا حق نے خلاف کچھ یو ساتھ من تیر کرے یو ساتھ ہونا ہے دیر عمر دے تیر کرے ولیذک وقال ایبو جواب کی وقال الذین اوتوا العلم والایمان او یا کسان چور کرے شایت علم و ایمان علم او ایمان ایمان خدا علم نمخ کی کا دد ایمان تفصیلی مراد دے ایمان تفصیلی دے علم نہ رست ہے ذکر رست راوڑے آکسان چور کرے شو ہوتا علم والایمان و ایمان تفصیلی آئی بولتے یقیناً تاسو ایسارشی ہوئے فی کتاب اللہ دا اللہ پہ علم کی تروز قیامت یو کتاب اللہ نہ مراد دے علم اللہ بل کتاب اللہ مانے پر تقدیر دا اللہ کے اللہ چتا صلی اللہ سے مقرر کرو عمر و روزی و خوراکنا پائے کہ اتاسو تر یوم الباس پوری رہے ارگلے سے کتاب اللہ سی مختلف حالات دا قبر عام پا کی داخلو ذکر الى یوم الباس نو دا داروز دا دوبارہ جون لیکن تاسو نہ پوئے گئے فیوم ذل عین فالذین ظلموا پدا سے روزبان فیدہ و نور کی ظالمان تدائی معذرتم بہانی ولام یساتبون نودائین توبہ قبل لیشیم توبہ نشی قبل لے اور طلب دا توبہ تم نشی کے لے آخر کی ترغیب زجر من انکار القرآن وَلَقَدْ ضَرَبْنَا لِلنَّاسِ فِي هَذَا الْقُرْآنِ مِنْ كُلِّ مَثَلٍ یقین بیان کریں خلق لارے قرآن کی دا ہر قسم بیان دی صورت کے اوکد ادلہ قسمہ قسم مثالنا زجرنا تخویفات کتروڑے دے خلق تب آیت دیتے ہو دلیل یا پیش کے نوائی کافران ان انتم الا مبتلون نیتاسو مگر باطل پرسین مبتل سی خاون دا باطل تب قرآن پیش کے دیوئی تاسو درو جو کری داول انکار کی کذالک دیو جن مہر لگو اللہ فضلون دا کسانوں چے علم نہ لرین قرآن تا چے نسبت دا بطلان کی ند دیو جن پہ مہر الگی کرن فاصبر ان وعد اللہ حق ولا يستخفنك الذين لا يوقنون دا تسلی آخر کے متعلق دائر صورت سرا صبر کا یقینا دا اللہ وعدہ رشتنی دا اللہ وعدہ کرے دا صورت پاول کی چھ مدد بر سرکو ندان وعدے پر انتظار کو کنا بے ہمت نکی تعالی را کسان چھ یقین لری استغفار سی آغا سوک چھپائے کی جلتی راشی بے ہمت شی بے صبر شی
ددی خلقو پدے بے یقینیوانے میں بے صبر رکھے گا پس دن دعوت جاری ساتا فإنك لا تسمع الموتى دعا سنو یو چ سورہ نمل کی تیر شو انك لا تسمع الموتى اگے پہن سرویلو التم دای وجویلو حضرت فإنك لا تسمع الموتى اور بل دنے مناسب سورہ فاطر کی برازی وما انت بمسمع من في القبور نی اور ان کے آشاتا چاہے پا قبروں کی پراتریم دو اجتماعات دار وما انت بمسمع من في القبور دا من في القبور دا الموتا تفسیر دے القرآن فسر بعض و بعض سنگا تفسیر دے مڑی چاہتا ہوئی من فی القبور آشارہ سے پا قبرون کی دفن شیوئی صاحب کے نہیں پا قبر کی چپروتی آگئی کی سائی نہیں کنا بے روحا التکی تفسیر موزی القرآن لکی آسانا وما انت بمسمع من فی القبور پا قبرون کی پراتی بدنونا آگا خناوری روح اوری لیکن روح دلتا نزدی نشتا کم شے چی اوری آگا نزدی نشتا رے پتہ نشتا چی کم دے رے او کم شے چی نزدی پروت تین آگا اوری نا مانتا بے مسمع من فی القبور آگا لفظ دے لگے لگ مسئلہ بعض خلق پائے کہ افراد کی سب تفرید کی دوارو طرف تروانے پیداش سوگار قسم سما دمڑو قائلی و بس ارسوری و بابانان لذی و وای ورطا بس درکئی با جتم تغوارا ای شرک تلرشی سو کوئی مدقی سماع محتاج سو اقرار کئی کرا اگر کی امام بخاری اور اگر کے شیخ الاسلام ابن تیمیہ دا ٹول کافر دی دسم بدماشان پنجاب کراچی کی پیدائشی مطلب زمان دد افراد تفرید کی گا حقیقت دا مسئلہ اغدا ہے مالک علیہ کتاب کے اول خدا خبر ہے بعضوں کی مشہور ہوا چدا صرف دا امام ابو حنیفہ مسلک دے انور احمد علیہ قائل ندی امام شافعی نے قائل احناف خدا ہے کنوئی نو دا خبرم غلط دا منگوائی دا اتفاقی مسئلہ دا قول دی امام شافعی اور قول دی امام محمد صراحتاً وہ مغنی دے ابن قدامہ کی ذکر دے دیار لسم جز پک 115 صفحہ پا تکملہ دا شرح محذب نووی کے ذکر دے یو نوی صفحہ و لسم جز دے دوارو کی لکلی امام شافعی اور امام احمد داوی کہ مڑی نوری اور دلیلوں سے ذکر کرے مان تب مسلم من فی القبور دا امام سے دو واضح خبر اور شرط کتاب کی نہیں سے سمر شد دی واضح دا اور بائے بانے بیا سوال لے خارجی دا خلق چیز شد امام شافعی مذہب دارے شمڑی اوری و باب دا قسم کے دا تحقیق دارے اگر دا مزنی مسلک دے داغے او شاگر دے داغ دا مسلک دے نو خلق کو لگے در شاگرد خبر استاد لرا پری چدا امام مسلک اد امام ابو حنیفہ مسلک چرے یو بینی ہی داغ پنو مانے کوکب الدری لکلی ترمذی شرح شیخ رشید احمد گنگوئی تفسیر مواہب الرحمن الطریقلی تفہیم المسائل لکلی فتح القدیر کی لکلی جدا اکثر علماء احناف دا مسلک ہے اکثر علماء احناف لکلی عینی محمدت القاری کے تنجس جدا لکلی جدا اکثر مسلک ہے تفسیرون کی سب تفسیرون نئی اگر شافی مسلک والے لکہ تفسیر خازن دارنگ نشا پوری محکم ذکر کرو سورت انعام کی اد تک اغیل کرو چھ مڑی ناوری لا اسمع ولا يتکلم
کوكب الدوری کی دام لکھی دا قول دا عائشہ و عبداللہ ابن عباس تے چمڑی نوری ملا علی قاری شرف اکبر کی لکلی ان المیت لا يسمع بنفسی تفتازانی شرح مقاصد کی لکلی چمڑے نوری نورم دیر فقاہ و محدثین لکلی نو معلوم شي چې مسئلہ سے اختلافی خو نه لگا پاول کې ګوره اول کې رسو خلکو پکې به اختلاف جو کو که څوک دای چې نه اختلافی خو کنه عبداللہ ابن عمر حدیث د بدر پیش کړو عائشہ رضی اللہ عنہا پر رد کو وتی ته خو اختلافی نه وي اخو اول حدیث پیش کړو د ان المیت مړی باندې عذابی په سبب د بکاد اهل چال ور پوری جاڑی عائشہ رضی اللہ عنہا پر رد کو نه اختلافی مسئلہ شو علاوه اختلافی چې عبداللہ ابن عمر په خپل خبره کلکوي او د عائشہ د قول جواب کړي هغه نه کړه دا خدانن خلق دلته جوابونه کوي عائشہ ته مشران شي او دا اس پکواله کوي هم دا اختلاف د اهل علم چې کوم ته اختلاف واقعي وي هغه بل د اپ ماضی او منسوساو کړي کم زینوں کی چیز نصوص صحیحہ راغلی احادیث نو احنافو کم دیر شتا چپائے زینوں کی سما قائل دی دیر اہل علم بے پائے کی خواہ امام بخاری قائل نے ذکر باب المیت یسمع قرع النعال دائیں قائل نے ددائی صاحب دا فتح القدیرم قائل لے حنفی زکاغوی ممکن دار چرائے دے وقت پر خاصی مقایل شکا شیخ الاسلام ابن تیمیہ ابن قیم موازی منسوسوں کی قائل بعض خلق مطلقان وینا منسوسی زینو کے روح المعانی دیر اگت تفسیر پر مسئلہ کے کڑے ولیکن ویلی چی موازی منسوسوں کشتا فیض الباری کی شان ورشا بخاری پشرہ کے اگوی دمازے منسوسہ و تخصیص بکو موازے منسوسہ ستوئی یو آغا حدیث تے چھ سما دا قرون عال مڑے کے کشار استاسو دخپو اولی و حال لارے کہ ملائکو ترورس بل حدیث بدر دے دا دوارو بالکل صحیح حدیث تھی حدیث بدر کم چچا جواب کریں شرام موجزہ دا نبی صلی اللہ علیہ وسلم پر خاص سے مطلب ہے چھوائے اور ادھکا سما قول فرائے گا بل حدیث سلام دے حدیث سلام کی دو قسم دی یو دے نفس سلام کول پائے کی تو سما ذکر نہیں شخص شعوری ہو کنا ہوئی بل حدیث سے رشت راضی چاہا صحیح نہ دے حدیث دے ابن سمان ہوتا ہی چھے لڑشے قبر والا تاو پی جنیوں تو سلامو کیا ہے جواب در کی دد داغ ابن کثیر ذکر کرے ویغا حدیث صحیح نہ روح المانی پہ مرد کرے چاہ ضعیف حدیث سے نو معلوم سوک چھ دمڑی داورد العقیدہ لری ددے مختلف حالات کدا عقیدہ لری چمڑے ہر وقت کے ہر خبر آوری نو دنے دائیس دلیل نشتا دا عقیدہ و بدعاتی صرف چنو سو سنے ہو جائے کئی دویم دار چا عقیدہ دا شفاعت و سرے ہو جائے کی اوری نمگا اور تایشی بابا منگل دعا غوار دیتا ذریعہ دا شرک ہوئی او کل چو صدا عقیدہ ہو جائے کی چنا دے اوری او منگل زمگا حاجتو نا پورا کئی دا خو عین شرک دے بیا دا درجات تی بکی وہ صرف مطلق سما کفر شرک نہ دنا اور ادل دلی سر ہدایت نہ دی انک لا تسمع الموتى ما انت بمسمع من في القبور دین سنگ طریقہ استدلال طریقہ استدلال دار اللہ دے ایتونو کے کافرانو عنادیانو تشبیہ ورکڑے دمڑو سرا پنا اور ادلو کے اور دیوان تصریح کرے ابن جریر او فتح القدیر چدا تشبیہ گورے پس گرا
پر یہ خبر کی کہ انہم لا يسمعون کما ان الموتى كذلك دی نوری لکسنگ چی مڑی نوری فتح القدیر امی تشبید پر نور ازلو کی عدم اسماع نہ دے نہ عدم انتفاع عدم سماع ویلی او قیدران چی وجہ شوی شریف پر مشباہ بھی کے یا مشہور یا غور زیادتی لیکن تجھے دینن کل اسد شجاعت چرے پر اسد کے دے دے کر نو دلتم دا مانا ہے چھے ارکلا دا کافران دا مڑو پشان دی پناور ایدلو کی نو دلیل چھے پریبانی چھے مڑے نوری بیا خلق دے توی دا خوبو عبارت النس نہیں کہا ویدی تم استدلال بیشارت النس وائی عبارت النس خودی تھی جو قرآن چلے دلے دے کہ پرد دا کافرانوں کی مڑو سے اسکار ہو نیش لگا دے توی عبارت النس کوئی اشارت النس تاشی تشبیح پا کرانے دا مڑی سرگا پا کم وجہ کی ناغا استدلال سزرم پری معنی خلق و قسمات سمیت ترازو نہ کری کلویے کی نفی دا اسماع دا انکا لا تسمع اسماع نشی کولے سماع خو ندی ویلی ناول جواب دارے چھے بخاری کی راضی عائشہ رضی اللہ عنہا پدی آیت بانے دلیل نیولو پرد دا حدیث بدر کے پدی آیت دلیل نیولو ناغا پار بین نہ پیدا تپے پوئے اخو اصلی عربو اغوی چی نفی دا اسماع نفی دا سماع ہوشے اغا پیسی دا دلیل نیسی دویم اغا دائن چی دا سماعشی کا ناوری دل دیتا متاوع ہوئی اثر و طویل اسماع و نفی دا متاوع نفی دا متاوع رازی علماء لکی دا بل اعتراض دا کی شدید ہے کہ انکا لا تسمع دامانا ہے تو اورول نشی پیدا کولے اورول طاقت نشی اور کولے ولی دا لاسرے لکا انکا لا تہدی من احببتا ہدایت نشی پیدا کولے نشی اور کولے دی بنے واقع اعتراض چاہ عائشہ پہ نہ پیدا پہ پوئے گی اور الزامی جواب دار چور پسی ویلی ان تسمعوا الا ما یؤمن بآیاتنا دے سمانا کہ ان تسمعوا تب اور اول نش پیدا کولے مگر مومنان دا مخی رسولی نہ گرو بس غرگے غرزی آغا مانا غلط دکا بل اعتراض کی دا تشبیح صحیح زدہ نہ چی کافران کو اوریا خمگا انو چی اوریا کنا خو فیدہ نشی آغستے نو معلومات آشر دے کہ تشبیح پر انتفاع کیا اور اول نشی کولے مانی فیدہ دا اور اول نشی اور کولے لکسنگ چی مڑی چرے اغا ناوری مانا سا انتفاع ناخلی پاورے دے خوری دیکھیں وہاں کا جواب دے اول دا عائشہ دلنہا دائن تخنپ ہوئے گی اور الزامی جواب دارے چمڑے اوری خفیدہ نشی آغستے ندارے امیانو تو ہے کہ اوری خو سفیدہ نشی آغستے دیو چی پیدہ نشی آغستے بے بسکو دور توین خدا نوی ورطا کہ چی فیدہ نشی آغستے مڑے فیدہ نشی آغستے نہ پسکار کولے شی اور نہ تال سغوختے شی وابس کار شکن عباس ہونا جائزی ہوئے ازم پوخایا مناظرہ ہے مولا صاحب چی زیارت دا قبر سفر جائز دیو کا زنگیو تالیو راگر کرو چینیو کرے علتا ما تالیب تو یہ چھیو کا غم رو گوڑا مام رو گوڑا کری کسان رو گوڑا راوی غفتام راگے دا چین مخ کی ما تا پتا مورتے میں شامیو اول جز میں پکار دے حجت اللہ زر زر روڑ دے کا ما تا پتا دا کو تفانہ کشتا چیمینز کی ما تعلیب تو ایلو تب تپوسو کے چاہ تپوسو کنو ما مولی سے تو ہے وہ جواب در کی ناغا غلش نماز دے دا خواسانا خبر آئیش دا کتابوں نے چکم مولی سے بروڑو پدی کلی سے سفر زیارت دا قبر تمانا دے مکروح ہے ناخر بیاوی چھ ما خدا نہیں لی چھ دے کے ثواب دے
ناکامیانو خواندت چې ثواب نه نمونږ سکو دومره اوسګاری چې مړ او یو عبس کاری بے فائدې فائدت نشي اغسته نه بیا څه مطلب شوی بل جواب دار موږ دا تشبیه صحیح ده په اصول تشبیه باندې ول زید کل صد دې سره چې زید منظری پشان تیرے خلیم دا شان دا مخم دا شان نو تشبیه په بعض امور کی کا په شجاعت کی بیان په شجاعت کے علم معانی لکھی کہ شجاعت دا اسد بل شان دا شجاعت دا انسان بل شان او په نفس شجاعت مرګری شول کا شجاعت مقیدہ کے نہ بھائی زید منظری پشان سے بہادر ہے کہ داغ شجاعت دارے چشلول کی ظلم کی زید خدا چلنے کی گا دد مراد دارے تشبید پنا اور دلو کی بس متق نہ اور دل بیاد مڑی طرف تنا اور دل کو بالکل کامل دی اور دی کافر طرف تنا اور دل مقید دی بیادم الانتفاع یہ نہیں کرنا مقید اور الزامی جواب ان پر ایک ادا کچھ اور پسی چوئی ولا تسمع الصم زد ایمان ہوگا کون تتا اور اول نشکولے دد بمدا مانا کہ چداجی تشبیہ پہ انتفاع کے مانس کون اوری خفیدے نشی اغسط دا سے کمزے کی کون دے چی اوری ایتم کون ہوئی فیدہ نشی اغسط آتا تشبیہ جواب توکن زوائد توکن دوتا بعض اعتراض کی کہ عبداللہ ابن عباس ویلی کہ مراد دا موتانا موتل قلوب دے کافران تے مراد دی دیا جواب دے محکمو اشارت النص رمو استدلال کو دا عبارت النص پہ لحاظ دا موتانا مراد دی کافران اقدا خبر سوک اعتراض کی چدا فقہائے احناف جویلی کن دا قسم فباب کیویلی کہ مڑی ناوری اولی مبنا قسم چیزا پا عرف باندی جواب دار راول خدا خبرم غلط تر اغیر دا تلقین پا زی کی ہم ویلی فتح القدیر مرتوی تلقین شتوی نا مڑا خوناوری دارنگی دا سلام دا جنازی پا وقت کم ویلی بحر رائق سلام چیزا سی گرزی امام استاد دری مڑی نیت بکی پکیو کنا دا مسئلہ نو بحر کی لکلی چھ نبے کی زکر چھ مڑے خون ناوری اے خدا دم لکلی دا بلدارے چھ عرف دا قسمون سرے دا شرعنا مخالف سے کا موافق رہے کہ شرعنا خلافی عرف تا اعتبار نہیں اچھر شرع سر مطابق دا مطلب دارے چھ مڑے پا عرف کم نوری پا شرع کم نوری بیادی کیا حدیث دی رائے جانب چاہے سرا دمڑو سما ثابتی کرن سماع المیت قرن نعال دخپو پیزاری کشار اولی اول قوال بس ابن حمام ویلی احنافو کی امام بخاری ویلی چدا خاص تے منگا من بس خاص تے اللہ اوری نا اوری کر اغبابی اخیر امام بخاری پائی کی تائلون نشتا چدا غین اور تائلون کی اگر چھ بعض دا توجیہ کرے چھ دیتا جملہ تنجیزیہ ہوئی لکم اللہ علی قاری ہوتے اشارہ کرے مرقاد کی مڑاوری سمان اللہ کانا حیان کدی جوندے وے نقر و نعال بے اور دے کوکب دوری کی لکی جداب طریقہ مثال باندھے دا سے زر ملائک راضی لکا کدی جوندے وے قر و نعال بے اور دے بل منگا الزامن وایو کنا سوک پر ایک کوٹا وانی گل دی او کشارے کئی کشارے منگا اورو او خبرے ہو نورو کا جو سوئی چغنی والی دارے کے کلا حدیث پیش کی حدیث دا قریب بدر او ظاہر خبر دا بخاری بیان لکلی چھے قطادہ ویلی چھے اللہ غیر آجوان دکڑو ورطے خبر آور معجزہ دا عائشہ رضی اللہ عنہ قول پیش کری امام بخاری اگے دلی توجیہ کولا پرے په علم د قبر په علم د عذاب قبر نو عائشہ کړه دا توجیہ نو تدای نه خپويږي سر هو دې خپويږي آیو
مبتدی لکلی بصائر کے ڈاگے بصائر کے عائشہ شکم تعویل کرنے جدیر بیان یضحک علیہ لائق د دیش اور پوری خان دی مور پوری خان دی 10 بزت کی راغلی بل حدیث سلام دے ناول خمگے کم صحیح حدیث سے پائے کہ خطاب شتر ہے ندا شتر ہے خطاب و ندا سا اور عدل مستلزم نہیں اور حدیث دا سلام تحیی والا نہ دے ہوئی بحر رائے کی لکلی کیا وہ جواب غاڑی کم یو حدیث کی چرالی چی قبر وانی تاس تیرے گئے پی جئی سلامو کے جواب در کئی دا حدیث راوڑ شیر ہے خدا حدیث ضعیف دے بالاتفاق ابن سمعان راوی دے بکی اور پاہبانی میزان دیر میزان الاعتدال و تہذیب کے باس دے سارے منکی میلیش دا حدیث ضعیف دے نورم دے کیوں مسئلہ جی ابن کثیر کے ڈیر حدیث راوڑی دے اس بس کہ پدی دے کی راوڑی ہے اب استا ابن کثیر زنگ ابن کثیر کے نشتا ما سر بلن اسرا کل کل چلتا رہا بائی کی نشتا صرف دے حدیث تا یہ پگے دار ابن سمان راوڑے ورپسی آ کسی نشتے چکم ستاسو پا ابن کثیر کی اور دا بچہ چرتا بل سی چل کڑی روانے بے کڑی دا ابن کثیر مختصر چلی کلے محمد نصیب رفائی دے دے آیت دلان دی لکی لقد جاء فی الطبعۃ البیروتیہ طبع دار الندس لتفسیر ابن کثیر زیادات علی نسخۃ تفسیر ابن کثیر الامیریہ مثبتا فی النسخۃ المکیہ ابن کثیر یو دا امیریہ نسخہ دا مکے پائے کی دا نشتر حکم چی اندس کی چاپ شیرم پائے کہ اشترے احادیث دی واہیہ دیوی جا فی بعض الطعامات والخرافات دیر خرافات بکی جنگولی آج آغاو گورے نو دیوی بل ادخل علی ادخالا و دس فی دسن دا چاپ ابن کثیر کے 10 کڑے ابن کثیر دا سے ملا نہیں چی دوما غلط خبری کئی چپائے کلی کلی مڑی آوری مو پوئی گی مو اعمال دو جوندوں پہ پائی بنے پیش کی گی مو نور مر پسی دیر بکواس کی کلی ناخر کرے لکی امثالات الطامات الخبیثات مدسوست علی تفسیر ابن کثیر الذي يعد من اجل التفاسیر دا ادخال دے منکرات پر تفسیروں کی خلق کڑی ناغم مدسوس تے آغا کتاب تفسیروں نے لرے کہہ بل آغا حادیث سے دی ٹول موضوعی دی سندون چلائے ہو گو رہے نپائے سر آغا سمانم نثابتی ہے سورت لقمان دمخ کی صورت امتیازات صحیح خبر اور کڑوں پا غلبے دروم پا فارس باندھ دویم ذکر و دا مغلوبیت دا رومیانو بیا دائی دا غلبے دریم دیر عداللہ اخلیہ پا توحید ذکر کرو اور پا داور صورت سلورم 15 اوقاتو بکے دا پار دمانزہ 15 ذکر و دا نفیر اسماع المیت شپگم مثال پیش کروں دا شرک دا رد دا پارا من جنس العباد سورت لقمان ددی مناسبت مخ کے سردار مخ کے آخری دلیلوں پر توحید پدی سورت کے و سر قصہ لقمان حکیم و زیقی دلیل نقلی آیت ہوئی کہ توحید دا حکماء و خبرہم دا اصلی حکماء جواز دا پیغمبران و خبران نا بلدار مخ کے ثابت کو توحید پا آخری دلہ دی صورت کی طریقہ دعوت ذکر گئی دعوت بسنگ کا دا لقمان حکیم پر طرز کا ہے درمدان مخ کی صورت کی جنگ ذکر کر دو بادشاہان غٹ بادشاہان خود دنیا پار جنگ دل ندی صورت کی واز ذکر کی دی او غریب غلام لقمان سے چاہ خلق آخرت تراکا گی اور تزہید فی دنیا آواز ذکر کرے
نو مقصد واصل کی دائی سورت عنکبوت کے ویلو دعوت کوئے امتحانون ورز سورہ روم کے اللہ و انقلاب راولی مدد بکی در سرا سورہ لقمان کے وی لقمان حکیم پشانت بدعوت کے منہج بددی ورے در طریقہ چہر سرازی دعوت سورت ایک سر اثبات التوحید بالادلۃ العقلیہ و دلیل نقلی نفس توحید ثابت اور عقلی دلہ پائے وانے بیانی اگدو اگدو اگر شلک بئی ایو دلیل نقلی دا حکیم ذکر کئی رد کی پائے کہ شرک فی التصرف فی العلم فی العبادت فی الدعا صلو روار رد کئی اور سوال رسمائے حسنہ مروڑی خلاصر صورت دا دیکھ بدو بابو نے اول باب دے شلم آیات پورے پدی کہ اول صفات القرآن و اہل القرآن اربع سورہ نمل پشان دا قرآن سلور صفتنا و دا اہل قرآن سلور صفتنا ترغیباً بیا زجر دے پا منکرین دا قرآن مانے اور داغی شپک صفات قبیحہ ذکر کری اب یا مختصر بشارت بیا یو دلیل عقلی تفصیلی راوڑے لسم یول سیاد کے اور پسی دلیل نقلی دا لقمان نہ پیش گئی دا لقمان پر دلیل نقلی کے بدامت دوی چدا توحید مسئلہ چدا دا حکمت دا یونان سرا موافق دا برے کہ حکمت عقلی اور توی صرف دا انبیاء دا حکمت سر موافق نہ دا پائے کہ بیو فیض دائی کہ حکمت برے نعمت کبیرہ دے چالے سے اللہ حکمت ورک شکرے دے ادا کئی دویم دارے اول دعوت دے دا شرک نہ خلق منک ہے بیا ور پسید اعمال ذکر کہیں بیا دا اخلاق ہو دا دین درے ٹکڑے شکر عقیدہ و عمل و اخلاق نداریں گے پر ایک بدا ثابتی شورو چکے نہ دخل کور نہ مکے کور نہ مسئلہ شورو کر ندریم دارے چھ شرک درد نہ مسئلہ شورو کر مینس کی وہ وصیت ہی پہ احسان دا مور اپلا سر خکاو خبر خبر میں نہ منی پباب دا شرک کی عقیدہ بدا احسان ساتھی بسم اللہ الرحمن الرحیم پرندہ اللہ چار سس دے رحمت و علم شامل دے رحمان ذات دے نعمتوں نے پورا کری ظاہرن و باطنن رحیم نے دوستان خاص کری پر حکمت و بخیست واز الف لام میم تلک آیات الکتاب الحکیم ہدی و رحمتا للمحسنین بیا اعجاز دا قرآن پیش گئی اشارہ دے چی حکیمان دا یونانم دا قرآن پشانتی کتاب نشی راوڑے تلک آیات الکتاب الحکیم ترغیب دا اللہ کتاب تا دا چتا سور آیاتو ندید کتابنا سنگ کتاب دے چی دا حکمتون نا ڈک دے اشارہ شوریت تے دا حکیم ذکروں کئی کنا دا قرآن حکمتون دا لقمان دا حکمتون یوشان دی یوشے حکمتون کتاب ذکر ہے اور حکیم دانے چی پوخ دے پا دلیلونو محکمم دے سو کے مقابلہ نشی کولے دا ہدایتم دے اور رحمتم دے دا سلور صفات فیدی والا سوک والا پکار دی للمحسنین آغا چال رائے چدائی عقیدہ و عمل مشتملی پر حسن مانے خیستہ کار کئی حقیقت نا فیدہ آخری خیستہ کار کو الغاڑی نا قرآن لراشوی محسنی بیاچا تو یا کسان چی پابندی دا مانزک یو زکاة ورکی آخرت بانی یقین لریم
ندید ایمان منافی کارونا نہ کئی کرا نو دا کسان دی پہ ہدایت بانے دخپل لب دا طرفنا او دا کسانم دی فلاح مندن کریم لیکن سنگ سورہ بقراول کی ویلی ومن الناس من يشتري له الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا. تو قرآن صداقت پیش کو مقابلین پیش گئی ددی مقابلہ مشتا گور جاری رہا زان ساتا ہوئی ناکارا قبیح صفات کی پائے کے شپک بعد دخل کنا علی یشتری چاگا اخلی بے فیدے خبری دید پارا چی خلق اڑی دلالی دا اللہ تعالیٰ نا بغیر صد دلیل نام اور گردئی دے دلیل گردئی دا اللہ لالی لنا حضوان ٹوقیم دا کسان دیر عذاب دے ذلیل ان کے دا سخلق شد قرآن پر خلاف کی لگیا ہے سکی لہو الحدیث اخلی اغسل غرقولو تم ہوئی کنا اخپل مال خرچ کولو تم ہوئی لہو الحدیثی اضافت بوانے من لہو من الحدیث یہ اضافت بیانی حسن بصری ہوئی ہر غسی صلاح الحدیث ہوئی چتا دا قرآن نا غافل کئی کنا قرآن شورو دے قرآن سافری ذرا اتیرنن اخبار گورم خواہ اریڈو اورم قرآن تنی مزگار دا دنیا پہ اوکار کے مشغول ہے قرآن تنی مزگار نو دارنگی اللہ الحدیث سریع کتابوں نے چاپ شرکیات تو دا بدعات پا قصو بانی یا دا فسق و فجور بانی مشغول ہی کنا مشتملی پہ اگر دوست ناولی ہوئی ناولی اگر ناولی پہ ناولی کہا ناول میں بھی کوت خواہ درس اللہ الحدیث دیو جن صحابوں نے نقل دے عبداللہ ابن مسعود نے پدے کی غنا اور ٹنگ ٹکور اور علب و غزل دا ٹول پہ داخل لیا اور دیو جن دلتا خطیب شربینی لکلی غنا شی کا نا ٹنگ ٹکور و غزل دا سڑی مال ختمی اور اللہ خپکی اور ذر بربادی تو نقصان ذکر اللہ الحدیث ہوئی پدی بانے دے سچل کی خلق پہ گمراہ کی دا اللہ دلارے حال دارے دا سر سیلم و دلیل نشترے گمراہ دے ظالم دے نو مظلم دے نو جاہلم دے اور دا اللہ پہ سبیل پورے ٹوکے کئی استحزام کئی نور صفات و قرآن ذات اللہ آیاتنا دیکھو خلق دا قرآن ناڑی کطور تو ہے وہ قرآن تا خلق وکیرا کم وقت لستکی بدبان آیاتنا زمگرم اگر دیدے توشی خالص توشی دا غسینا مستقبلن دا سعال کی چلوئی کئیم گویا کے دا اور ادنینی ہدایتنا گویا کے دا پوگنوں کے دنوں والے دیں استکبار دا سکی زان نا غرض کڑے چی معاف ندی اوری دی رہے گا بیاوی دا نا اور ادل دا سری لکا چی غوگونے درانی زان کون کڑے فبشرو بے زائمن علیم دا سری لزیر اور کا پازاب درناک مخکنی کے عذاب محین ویلو دیکھ عذاب علیم مخکنی کے آغا عملون ذکر کرو شبائے کہ دا اللہ دے کتاب سپکوائے رات کا یتخذا حضوا اور دل ترے چ واللہ مستکبرن کی کرا پری طریقہ معنی دا قرآن والا ضرورت درد رسی ضرورت قرآن میں موت تختی نہ اللہ ذلب عذاب علیم اور کو کر ان الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات النعیم بشارت ورکی آغا قرآن والا ہوتا یقینا کسان چی مان راوڑے عمل کڑی نیک دید پارا جنتنا در نعمتنا دیم ہمیشہ وہی نہیں پائے کہ وعدہ کڑے اللہ وعدہ اور پورا کڑے پورا والی رشتی نے کڑے اور درا اللہ دے زور اور حکمتنا والے خلق السماوات بغیر عمد ترونها والقى في الارض رواسي ان تميد بكم
عالوی دلیل اخری بیانی تفصیلی دپار د اثبات توحید اور پدے کی شپگ نعمتون عظیمہ ذکر کری. پیدا کری اللہ تعالی اسمانون بیستن و تاسوین سورہ رات دویم آیات کے تیر شو. آشولی پزمکا کے مضبوط غرونا انتمید بکم دے پارا چگڑ وڑا خزی بتاسو پائی کم گڑ وڑ نشے بل نعمت دے خوارکڑی پر ازمک کے ہر قسم زندہ سرم. وانزلنا من السماء التفات دغائب نوس متکلم اور آورولی مونگ دبار اسمان دا طرف نہ ہوبو رازرغن کڑی مونگ پاغی سرام رازرغن کڑی مونگا فیا پر ازمکا کے سم رازرغن کڑی دا قسم بوٹی فیضمنا زوجتی قسمہ قسم بوٹی اور کریم نارے چی کرامت وہی فیضو تہا بوٹو گڑے فیدی خوراک دی اسکاک دی پوشاک دی دائبان تفریح پرد مشرکانو. هذا خلق الله فارونی ماذا خلق الذین من دونهم. خلق بمانے مخلوق مصدر کلا بمانے مفعول لازی دا پیدائش دا اللہ دے نما توخائے چھ سب پیدا کریا کسانو چھ دا اللہ نہ سواری ستاسو معبودانو کم خلق کرے چھ تاسو آئیل عبادت کا ہے نید کرے خو بس دا ظالمان دی پا گمراہ اخکارا کے تفریح الرجیم. وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ وَمَنْ يَشْكُرْ فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ. اول باب کی قرآن کریم صداقت و منکرین و اوصاف قبیحہ بیان شول کہ دلیل آخری تفصیلی پیش کر اس دلیل نقلی د لقمان حکیم نے پیش کی پر مسئلہ منگویلو دے کی اشارہ دیتا کہ مسئلہ توحید یوازی دا انبیاء و مسئلہ نہ بلکہ دا حکماء و طریقہ ہم نہ حکمت سرم دا مطابقت دری دار مخی بل الظالمون ظالمان سوک دی مشرکان ظلم مقابل دا حکمت راضی ذکر ظلم ستی یوشے بے مناسب استعمال اور حکمت ستی یوشے بخپل مناسب دے کے استعمال مقابل دا ظلم دا حکمت خبر ذکر کی. لقمان مشہور و لقمان ابن باعورہ دایوب علیہ السلام خریو معلومی جیسل کی روم اور بازویلی شداغت فروز بیو داود علیہ السلام وقت املان لکڑو آغنے ہم علمی ذکرو تدبارک اختلاف دے چدے پیغمبرو کہ ولی اللہ صحیح دار چی ولی اللہ دے نبی نہ دے کم روایت کی شرازی شدے پیغمبر دے مفسرین آ روایت نقل کر دے اگر روایت کی جابر جعفی راوی ہے آغا ضعیف دے عام مفسرین بیالی کی چدے غلام حبشی رنگم تورو شکلم خیستہ نو ولیکن حکمت دیر خیستہ دا حکمت کی حکمتون خو علماء بے ابن کثیرم دیر زیاد نقل کری و دو قسم حکمتون یو دینی یو دنیاوی نا اللہ دنیاوی حکمتون دن ذکر کری دینی حکمتون مقصد دی ناغر اوڑی دلتا
اور یقیناً ورکڑوں گا لقمان تا حکمت حکمت سی پوخ علم پا عمل سرا اگا پوخ علم چپائے کی دا اشیاء حکمتون پیجنی لطائف پیجنی وانشکر نمخ کی قلنا مقدر دے ویلی منگا ورطا نشکر للہ شکر کو دا اللہ کو وجد دے حکمت حکمت اللہ یولی نعمت درکڑے دری شکریہ ادا کرو کنا شکریہ دا علم سی علم دانی چی بس شکر دے شکریہ دا علم دارے چی بیان کا ذکر دوستا کا بیان شروع کرے گا عالم دے دا علم شکر ادا کی مانس بیان دیو کی ومن یشکرو چاچی دے بیان کو شکر کو یقیناً شکر کی اخپل فیدے لرام اور چاچے نا شکری اکڑانے یقیناً اللہ وے حاجت رے استائل شیرے داغل ترغیب ورکا دا علم بیان اوکے پدی کستا فیدہ اللہ تعالی محتاج دازد واقع کی یو معزش علماء ہوتا نویس قال سرا اگر بیان دا شکر و سروڑی اول قسم شکر دار عالم نے دا شرک تردید کی اور دخپلوان نے شروع کی دا اصلاح کی خاص دخپل اولاد نے دالوے حکمت تے خلاف کے رسد نور مظالم و خلاف کو وصینا الانسان بوالدیہ دا ذکر شو چی پلار دخپل زوی اصلاح کو لحکمت بیاناو نو ذکر کی احسان خدمت تو عزت کول دا اولاد خپل مور پلار دامی و حکمت تے اللہ بیان کرے وصینا منگا پو حکم کرو پو حکم منگا کرے ہر انسان تا مور پلار سرام وہ مخی مانے والے تفکر لکہ سنگ چی پلار خپل زوی تا دا اللہ پا بارکی وسیعتو کو چی شرک مکوان ندارنگی اللہ ہر اولاد تا مور پلار پا بارکی احسان کو وسیعت کئیم وصین الانسان بوالدیہ سی احسان مختر شیر بیا اور پسی تقدیر دے وخصوصاً بوالدتہ لنہا اور خاص کر احسانات دخپل مور سر ڈیر کئیم ولی پور تکڑو دلر مور ددو پا کمزوری حالت کی رسد کمزوری حالت نا اجدا کول دد دپینہم پدوکال کی اگئی پیڑی قریبی تکلیف تیر کرے اول ضعف و مشقت و دا پیدائش نداریں گے اگئی پخیٹا گرزاو تکلیف دا حمل بیا تکلیف و دا وزی دا حمل بیا اتتے والا ورکاو دوکالا دا اے تکلیفوں نے برداشت کولو پائے کولا تربیتم کو فی عامین مخی مسئلہ ترشویہ سورہ بقرہ 223 کے کہ دا مدہ پورا کول شرط نہیں ذکر فی ہوئی فی دا نعمتونو کنا دا نعمتونو دا پا مقابلہ کی اغیصر احسان دیر پکار ہے انشکر لی متعلق دے دا وسین سرا اللہ فرمائے چمگا حکم کرے انسان تا دا مور پلار سر دا سشی ددی خبرے چ زمانے متون بمنی او د مور پلارم او خاصمات تستاثر اگر دیدلیم شکر سی نعمت منل
ان کے پاس کے اللہ تعالیٰ رزق نشکر لی مخراو سورہ عنکبوت کی امداد تیر شو اد شکرن ویلو انگو وصیت کرے چھ شکر کوام دد شکر مخ کے تیر شان نشکر للہ ذکر مخ کے ذکر کرنے وسینا سر روس سے ذکر کر دمور ابدار شکروں کو احسان منا خاص ما طرف تستاسو کر دے جلی وَإِن جَاهَدَا کو اصل مقصد دا ٹھیک دا مور پلار سر احسان کو اللہ حق ادا کو الفرض دیم خدا فرض با بعض اوقت کی ساختی پا سبب دا شرک علت شددی چھ لقمان خپلزوی تا ولی دا شرک نمانا کولا ذکر شرک ناکار شیر ساختی اطاعت دا مور پلار مور پلار خبر ہم نہ منے وَإِن جَاهَدَاكَ کدی تاوان زور کئی پدے کہ شریک کی ما سراس ہوک چنشت تالدائی پا شرکت بانے سے دلیل فلا تطعهما ندری خبر بنا منیم کئی دیر تاکید دروانیوں کی اتوار تمرگریش جگہ تسنیہ ہوئی اتوار تمینتونم کے زورم کئی ہم مرگرتے آکوا ددی فی الدنیا معروفا دنیا پکارونوں کے نیک مرگرتے آن بیکاٹ تنمکو مور ابلار دا خصوصیت تے معروف تو امور شرعیوں کی مرگرتے آکوا نیک اخلاق نرمی دعوت للحق وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ خطابِ وسد لار دا شاش ما طرف ترا گردیم اتباع بداغن نکے اتباع بدا من اناب کہے واتبع کی اشارہ تاکید دے جدی کہ وہ سستی نہ کہا تفسیر سراج منیر دلتلی کلی ہدایت دلیل پر ایوان دے اللہ تعالی امر کرے امرا بحق المشائخ وغیرہم بحق المشائخ وغیرہم علام حق الکتاب و سنہ اللہ منتا امر کرے کستاس استازانی و کنور پیران میرانی تو قرآن و تو سنت پا کسوٹے بانے گو رہے کسوٹی جگم زرگت سرے فمن کا نعمل موافقا لو ما وطبع دچا عمل چی موافقی کتاب سنت پس نزے او من کا نعمل مخالفا لو ما یجتنب اور کدائی عمل ددین خلافی رضان سے ساتھ اگر چستا شیخ استاد دے وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ جامعات استا سرا گردی دلی خبر بم کم پایا ملون چتاسی کوئے جزا ناصر داروت لقمان خپلوی د شرک نہ ولی منع کرو ذکر شرک داسی مسئلہ ہے شکل شرک راشی نو د مور پلار خبر هم نہ منی حضرت ظلم اگر چر مور پلار حق وشتا اللہ وصیت کرے گویا کہ دا جملہ معترضہ شد آغا پا تقریر کی دا پا بیان اس بیادا شروع یا بنی این آئین تکم اسقال حبت من خردل دی آیت کی مقصد سے عقیدہ دا قیامت توحید سر مسئلہ دا قیامت پکائے دا حساب کتاب ایز وائن نہا یقینا قصہ دارا یا انہا من دا خصلت دا نیکے و دا بدائن تائید ہاں من خصلت دا نیکے بدائن کبھی پقدر دے ہو دانی دوری شرشم اوی چرت پسخت گٹو کیم یاوی پبد دے کہ باسمانونو بزمکا کیم نراولی باغی لر اللہ تعالی دا پار دے حساب کتاب یقیناً اللہ تعالی بارک سیزنین یو خبردارم دے حساب کتاب بمانی ذرا ذرا بد اللہ دربار کی پیش کی گئے
قیامت بمائے فتکن فی صخرۃ دغدان دوری چلے داوی چرت پسخت گٹا چدن دا بطور مثالی فرس کش بگٹ چدن نہیں دانے مانے لگ نیکی دکڑے یا بدی دکڑے اور بیار خفا کڑے دا پکٹا کی یا تکون فی صخرتین اشارہ وی دا شرط پبلا غٹا کوستانونو کی چرط کوستانونو کی بچارہ مسئلہ کڑی او فی السماوات او فی الارض پدی کہ اعتراض کنا یا وی پاسمانون کی یا پزمکہ کی دا اسمانون ازمکہ دا سخرہ چرط بار دسو بل زیدہ بل کم زیدہ دیکھ تقدیر دے عبارتی فتکون فی صخرۃ او فی موضع آخر فگٹ کی یا فبلزئی کی آسمانون دزمکے نام نالاوے پیش گئی دا عقیدہ ساتھ ہر کلے شدا عقیدے مسئلے اور توکڑے اس اعمال عمل مسئلہ رسول یا بنیزو یا پابندی کو دمانزو حکم کو دنے کے من کو دبدینا صبر کو پائے مصیبتن چتات رسی برے کی دوت اعمال بیان کی یقیناً دا دیر ضروری کارون نری بشرع کی گئے امور المعزومت علیہا فی الشرع اصل کی موصوف صفت لیکن اضافت دا موصوف ہے کو صفت کا نموس پابندی بکے دا ٹھولو ادیانوں کی عبادت تکن امر بالمعروف نہیں منکر پٹول دینوں کشتا ہے صبر پٹول ادیانوں کشتا ہے زکاة پکیمو تو دیکھ مالدار نو غریبان دی کن زکاة ہو تو زکاة نہیں دا اعمال مقام دریم سید اخلاق مقام دین دے دویس من عبارت کن عقیدہ عمل اخلاق وہ ذکر کی اول اخلاق منہیہ ذکر نہیں مقدم دل تب معروف بان وباب دا اخلاق ہوتی اور اخلاق ما ذکر کی جو سبب دا نفرت دخل کو دیں ولی بشیت تب داعی گر دے وامر بالمعروف کا اور داعی دا پر دا سے اخلاق پکار نہیں چی خلق تینا نفرت کی ولا تصعر خدک للناس مکہ گوا پلنگے پوخ دا خبرو کی دخل کو نام خبری کہ نو خلقو نخپل مخمار و بل طرف تا خد دا مخیو طرف توی اننگے او مگر دا عظمت کی ملوی کا ان کے پناس سرام یقیناً اللہ نخو خیار سوک چی خپل استائنے کئی او فخرون کئی لوی کئی او خپل استائنے کئی خبری چی خلق و سرکین مخو تخم خام خراوا دایو سبب دا محبت تے زمین دے او کمی او سڑے چا متکبری دا خلق و دا خبر نفرت کئی خبر او سر کی او مخبل خوارو لی دا سی تو ایسی پری اوخ دا اوخ مرس پی چرتا رگے دے علاوہ تشبیح کی اتس اوخ ہونے سوار پاسل کی مرض چی پوخانوانے پسٹ کے دانا روخی یون سٹی کوکشی نروان یو خو یا گوی بل خواہ ایک کوک سٹی یو خواہ خبر وقت کی دان سٹ بل طرف تمکہ گوا بل داوی ولا تمشي في الارض مرحا مخی سورہ اسراء کی ترشو بنی اسرائیل وہ درشاد گردیدلو کم دا نبی خلاف مکوائے گڑا مڑا خواڑو کہنا ناز بم نکے وقصد فی مشک اغض من صوتک مخی منع ذکر کرو اوامر ذکر تی
وقصد فی مشیک صفت دا اقتصاد دا مشی دیتو ہی صفات ظاہریہ میان روی کول چه نډیر تیز دی او نډیر په دمزی نډیر نیغ دی او نه کوک دی دیتو ہی سنت رفتار نمیان روی کو پر رفتار خپل کی او خطا کا بازی آواز پل آواز خطا کول من لفظ دلیو پری بانی چکل آواز چتول ثوابی لکا اذان وائے پوچھتا آواز تلویہ وائے پوچھتا آواز دائن نسے دا دلیل لے پر ایک قسم مقصد دے چھ آواز اخطا کا دیکھ مقصد اصل کی دار ہے کہ خلق کو تکلیف موار کا رضاول تکلیف ہوتا ہے اِنَّا أَنْكَرَ الْأَصْوَاتِ لَصَوْتُ الْحَمِيرِ یقیناً بدتر آواز پخل کو بانے آواز زخریم اگر پخل کو بانے بد لگی فار طبیعت والا انسان مان صحیح طبیعت والا اور حال دارے چولی ذکر چاگر دیر اچھت آواز دے گا ندخروں آواز دیر اچھت دے لیکن پخل کو بانے بد لگی نتم آواز مو اچھت آواز خلق مو متنفر کا ایلے تکلیف ہوتا دا خر سره تشبیه ولی کړو دا د خر چې دا عادت دار چې کړي لوی تکلیف براشي کنه بوج په غټ کې زیرګي وخو کوي आवाज نه کوي او کله چې اسه هزار پرې په مې ول پران دی او مېره ته وشړې نو مونږ دبکی او چغه وکی نور حیوانات دا کار نه نو دا مبتدی کاری دا بیدتی کلچ ورطا ہے بانگو چتو ہے تلبیو چتو ہے یہ آواز میں خن ہے او کلچ ازار پرید بیدات چغین بیار ٹھولش پا چغ ہوئی دو فکر کم چغ ہوئی بی ضرورت چغی کر دیتوی بی ضرورت چغا رد پاش آمانی چی طورتا ہے کنا حدیث کی راغلی انکم لا تدون سمع ولا غائبا اللہ تعالی سکون نرے غائب نرے شتا سچگے وہاں نایو بیدتیوے ولی سنا جوڑا ہم نے جواز کے بدلے گی شیطانی خبری کئی نماتے تسخر ہم نے چگے وہاں اللہ خدیل ویلی انا انکر اللہ صوات لصوت الحمیر سڑے وہ خود جوڑی وہ دخر آواز پہ بد کھلے گی کیا اشارہ شواغا انسان چابی ضرورت چگے ہوئی ذکرونم پہ چگو چگوانے کئی دد مثال لے دا حمیر الحمار دا حمار بدری دو دلبیا ذکر کے یو ملا حمار رشتے ویلے بل خلق سی گانم حمر مستنفرہ شد قرآن میں تختی رٹول تے اخروے سوئی بیاخل زنار فخر کی اول خصوصیت ہم نے ناڑے زدی رہا زدی ولی کلے چی شوڑے نو دے با پلن پلن ادری گئے بس لاروال سے بن لگی سرا نو دے حمار سر گزارا کا ہوگا ہے ولی کہ گزارا نہ کہنو پلار کے بعد پلن ادری گی زد یا شروع کی یا ہوتے کم خوازے علم تران اللہ سخر لکم ما فی السماوات و ما فی الارض دویم بعد سورت اختتام پورے دیکھو اس عقلی دلیون بیانی باقی اتر یوم اختیر شو شلم آیات کی آخری دلیل نو بیا زجر یو دغ شلم آیات کی زجر بالجدال بل رٹنا استدلال بالآبا دائے مقابل کے دا مومن حال ذکر کی بیا تخویم منکرین تا بل دلیل بذکر کی اعترافی پنجی شہاد کی بل شپگی شہاد کی بل وی شہاد کی بل تیشتم یا کم درشم
دیرشم کی رد شرک فی الدعا نتیجہ ما قول بل دلیل بیاو دیرشم کی رونی میانس کی بیا زجر و تخویف آخری دلیل و ذکر کی سلور درشاد کی اس بھی حکم عقلیہ ہوگو رہے حکم نقلیہ دے واردل علم توائن گو رہے چی یقیناً اللہ ستاسو پا خدمت کی لگولی آسیدنا چیل اسمانون کیا چیل ازمکا کی اور پورکڑی پتا سمانی نعمتون اخبل کخکاریوں کپٹیم دادا اللہ نعم ہو گورا خکار ہویا ہے کچھ عام خلق پیجن ظاہری بدن مال اولاد شکلنا صورتنا اور باطنا غری چاہر علم پیجنی اسلام دے قرآن دے دا اللہ رسول محبت دے زڑ دے عقل دے دا دوڑا قسم نعمتنا اللہ پورے در کری لیکن اس ورپسی زجر و من الناس بعد دخل قرآنی چی جگڑا کی اللہ پا توحید کے بغیر سے دلیل عقلی نہ ہو بغیر دا ہدایت و بغیر دا کتاب رنا کو ان کی نام دا اس دلیل و سر نشتا رنا جگڑا کی پا شرک کی پا توحید کے معنی شرک ثابت ہے نو طور تخپل دلیل پیش کرنا بل زجر وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ کلے چورتا ہے رشی تابع شیطائے چا اللہ نازل کرے دا تخالص توحید مسئلہ ذکر رسول ذکر پکے نہیں کرے دیوینا بلکہ من تابدار کودائے طریقی چی مندلی من پائے وانے مشران مخبل من دا مشران دین نشو پر خواہے نمخ کی چوئے بغیر علم معلوم داشت چی دلیل سر تقلید دا پلاران ہوئے امام راغب لکلی جی مراد تے نسبی پلاران دلی مراد مشران مولیان دلی مراد دی چاہ خپو ادل کا اللہ ہوئے فرمائی ناغی سپو ادل آیا اگر کہ شیطان بلد دلی مشران نزاب دلمبوتا دا مشران کو گمراہان و خود شیطان مر گئے دیسرنگ آپ دلیل کے پیش گئی محکم دا دلیل سورہ بقرہ و مائدہ کے تیر شو حضری مقابل گرم یسلم وجہو الاللہ چاہش تابع کا خپل مخ اللہ تا اور دے و اخلاص کو ان کے دعمالو دا عقیدے و دعمل فقد استمسک بالعروۃ الوثقی یقیناً کلک ونی ولد کڑائے مضبوطا اور خاص اللہ تا بیا آخری انجام دے دکارونو اور تو بیا پیش کی ناغ انسان یسلم وجہو سمانا دا قرآن و سنت تابع پورا مخلص تقریر آباؤ پا دلیل کے لئے پیش گئی دلیل سڑی کھڑے مضبوط ہے پا فتنوں بانے نشلی گی گمراہیتن اور زیدائن بچی ومن کفر فلا یحزن کا کفرون الینا مرجعون آچا چی کفر کری دادا من یسلم مقابل کی روڑی اس کفر دارے چی اتباع آباؤ پیش گئی نری غم جن کی تالدہ کفر کول دوما پر مخا پکے چکار پرے غم خکارا کہ خاص منتر دی واپسی دا خبر وے کو پایا عمل چریے کی ان اللہ علیم بذات الصدور ذکر خبرولی چی عالم دے پایا خبرو چی سینوں پرین خطی ارگل شروع سول سزا اور کئی ندا اس والی دنیا کے مزے اور کڑی نمتعهم قلیلا مزے اور کو منگا دل لگمودا بیا بے مجبورن اولی گو عذاب سختا مجبور اب دے بزینف بزور بیلی
ولئن سالتهم سروس دلیل عقلی اعترافی اور دا سبب دا عذاب غلیظ دے ولی ودی عذاب غلیظ تدی سرد اقرار نا تقول دے شرک کئی تددینا تفوس کی چاہ پیدا کری اسمان نوزمکا خام خادی وی اللہ نو آیا بس تائنے دا خدای تو پھٹول دے اللہ لی و بلکہ دا اکثر خلق ہوئے ندی دا بیل ما خلق دی نو سرد دے نیچے اقرار کی و بیا شرک کی ہوئی ما خو شرک نہ نکڑے ہوئی للہ بل دلیل خاص دا اللہ اختیار کیا سیزنا چیر اسمان نظم ککیم یقیناً اللہ تعالی بے حاجت و استائر شہزاد دے آغاز تصرفات کی چاہتا محتاج ہونا ہے غنی ذات ولو ان نصر بل دلیل عقلی و داد علم سرم تعلق لری ولو ان ما فی الارض من شجرت کشراغ چی پر ازمکا کی سمرونی ونی بوٹی داستشی اقلام قلمون شید لکلو دین قلمون جوڑ کی لکلو اور دا سمندر چی اس پا دنیا کی پاسل کیا وہ سمندر دے البحر اغبل و سرا کل جدایاتی کی بحرین خواقف و سر یو شیر کن بظاہر کیا ہو دے یمدو من بعد سبت ابحرین زیادتی کی دل را پس ختمے تل ددنا و در ابنا نور وہ عرب منگیلو دا زیادت تپار استعمالی کسرت مبالغہ نخلاص باولی کلیشی بلیبانے اللہ کلمی نما نفدت کلمات اللہ ختم بنشی بلیبانے اللہ کلمی کلمی سری داغ علم نلی داغ صفت نلی داغ حکم نلی داغ جائبات تی داغ حکم دی بشمار سیدری کا تل تک کلمات یقیناً اللہ زور اور حکمتن والدے ما خلقکم دلیل داول دلیل اخری ہے عظیم قدرت دا اللہ ثابت ہے ولینن استاسو دا ٹولو پیدائش اول اور نہ دوبارہ جوندی کول مگر پشان دا یو نفسی پا نسبت دا قدرت دا اللہ اللہ تے یو پیدا کول اور ٹول پیدا کول یو شے کنفس معایرتن فی قدرت اللہ یقیناً اللہ اور ایدن کے ولیدن کے بل دلیل علم تران اللہ یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل ذکر دا تصرف کو زمانہ کو ذکر کئی تقولنا یقیناً اللہ نواسی شپر وس کے نواسی رس پکی کلے اگدشی کل بلا ہمیشہ یو شان نہیں استاس و خدمت کے لگولی دین و رسپک میں دا ٹول بچلی گی تریونے تیموں قرارم جاو فناشی وان اللہ من وعلم اپوش ہے چی یقین اللہ استاس فاملنو خبردار دے نظام دشپی روزم سنبھالی استاس و عملون نبانم خبر ذالک اس دین نتیجہ ذالک دا بیان چرے ددی دا پارنے شتاس و عقیدہ و ساتھ ہے چھ اللہ تعالی حق دے مانسو خدائی الوہیت حق دے بلدہ عقیدہ و ساتھ ہے چاہ کسان چیدیو ترامت دسوئی دا اللہ نے سوال باطل اٹول باطل دی دا بندگے حقدار ندی اگی باطل دی معنی فانی دی علا کل شین ما خل اللہ باطلو باطل کل فانی دوئی دارگ باطل سمانا داغی دعا باطل دائی بندگی باطل اور پریم پوشے چ اللہ دے العلیو پورت دے او کبیر لویزات دریم علود اللہ صراحتاً
الم تر ان الفلک تجری فی البحر بنعمت اللہ لیریکم من آیاتہ. دابت دلیل پیش کی اخلی زمکی سمندر سر تعلق لری. آیا نگو رے چرا کشتیں چلی گی پا سمندر کی پا نعمت دا اللہ. دتا نعمت اللہ نصرے ہوا خیستا ریحم طیبتن ہوئی پائی چلی گی کنا. دادے پارا چو خی تاستا اللہ پا سمندر کی من آیاتی سدلیون دا قدرت پل چلتا مو گردی التما دلشتا. یقیناً پر ایک دیر دلیلون ای خواہ چالا رچ دیر صبرناک و دیر شکر گزاریم. دیر صبرناک لگ لگ صبر اولیو نے لگ لگ صبر پا کافر کمشتا پا تکلیف صبر کی او کلد نعمت شکریم ادا کی. کچھ دیر صبر و دیر شکر دا صرف پا مومن کی. صبار دے مانے دا سفر پا مشکلات مانے صبر کی. شکور دے دا اللہ تعالی دا ہر نعمت شکریہ مدا کی. داغا فیدی بھی بکے گا. ویدا غشی ان کی الزجر منکرین تا کشتے خو اللہ دے نعمت لو چلولا چتا اس نے عبرت والے وہ سخلق چیز آئی عبرت نہ لیا پہ کبل سکئی. کلش راگیر کی دیلر چپے احاطہ پیو کی آ چپے کا زلل پشانت دا غٹو اور یزوی زلل اور یزوی نو بلی دی اللہ تعالی لرا خالص کیا لرا بلنا یا اللہ خیر یا اللہ خیر. فلما نجاهم من البر فمنهم مقتصد کلچ اللہ بچ کی دی لرا وشتانو بازی ددیخ و حق پرسوی موحد شی. بعض بانے اثر شی لکہ اکرمان ابو جال زیوانے اثر شو کو انکار نہ کی زمون دغایت الا کل خطار کفور مگر ہر یو بے لوز نا شکرا سوپ کی مختصر شل واحد لیکن کم چ منکر یا دو قسمی یو خطار دے غدار دو کمال در صبار پر مقابل کش اور خطار نے مراد یہ کہ اشارہ دہری کا دہیان چیز نہ منی کا دا اللہ نے مد سراڑو منی نا دا یونگاسی پیدا کیا پخپل پیدائشی یو خواغم منکری دایات اللہ نا بل کفور دے مانے نا شکر دے اللہ منی خدا اللہ دا نعمتونو نسبت بل چاہتا گئی ناغسو کی مشرک کہتے ہیں مخ آیتون کے صرف مشرکان ذکر کو اذا فریق منهم بربهم یشرکون یو فریق شکر کئی دا شرک کئی دلیل برے بانے چ بل فریق شرے خطار دے و بل فریق شرے امواحد دے دل تدرے والا فریق ذکر کر یا ایو الناس اتقوا ربکم تفصیل دا دلیل نرستو زجر نرستو دعوت عامہ دے توحید و تقوی اور تخفیف دا عذاب اخری عام دعوت. اے خلقو یو خود رب نے یرو کہے پس سراب پا توحید سراو یرے گئے شرک پری رہے بل وخشو یومن اور یرا کوئے دا عذاب دا غرودنا دل تخشیت صرف کلب مانے خوف راضی کا ذکر دا وخشو دا غیر دا پارکل استعمالی پا مانے دا نفس خوف سنگر وزبی لائزی والدن ولدیم نبشی دفکولے او پلار دخپل اولاد نو اولاد بدفکون کی دخپل پلار نشین حصے اس مصیبت نفس نفس نے سورہ بقرہ کی ویلو
دت تیرا نفس مثال پیش کو ولے دت مسئلہ دا پلار زوی مخ کے تیرے شیر اگر لقمان و زوی کدا لقمان و زوی پشانتی کا نہم یو دبل پکارن تنشی رات دے نشی دفکول ہے او گورے ان وعد اللہ حقن یقینا دعوت اللہ رشتی نظام وعدس کی قیامت دوکر ان کی تاسلان جن دنیاوی دری وعدینا تصید فی الدنیا کل دنیا کی سڑے مشغول شی مال و جاہ و اقتدار کے آخرت تے نیر شی دسبم نہ کہے ولا یغرنکم باللہ الغرور ادوکر ان کی تاسلنا پاللہ سرائے و دوکر در ان کے الغلور مانا صفتی دا دا دنیا نہ سوا علاوہ نورم دو قدر کون کشتا کا نشاسی جو شیطانی دیکھ دائلی پا اللہ بانے دو قدر نہ کی دیونے چیسے دو قدر نہ کی ولی کلا غد دو کور کی شیطان کلاوتی اللہ نشتا داسی مردہ مولان خبری کئی نو کلوتی قیامت نشتا کم دے سوکرا اللہ سے دپ اللہ بانے دھوکا اور گئی کلوتی شفعاء و شرکاشتر آبادی بچ گئی کہ نبی غم ہو سا اللہ خڑیر جو ذات تے شفاعتون خوب منی کر دائی کلوی اللہ تا ضرور وسیلہ پکار دولے مخلوق تا وسیلہ نہیں سک کلوی اللہ یاو دے یو خطول کارونا نشی کولے حکماء ویلی حکماء نا زنارو ویلی طول کارونا آگا نشی کولے نا دے و جنا مرگری والا پکار دے الواحد لا سرانہ الا الواحد ویشان پدی طریقہ مانی خلق دوکا کئی کلوتی گناہونا کوا اللہ رحیم ذات تے اس پروانشتا نو خبردار دغار غرور پدی طریقہ مانی تا دوکا نہ کی گا شیطانی انسی و جنی دائے سورہ فاتر کے میلو دائے پنزم آیات کے ان اللہ عندہ علم الساعة وینزل الغیث داخر کی دلیل عقلی علمی ذکر کئی تعلق لرید یوم اللہ عزی سرا کسوکدا ہوئی چاغرز چتا ذکر کردہ بکلے انتالو ہے کن وطوئن اللہ یقیناً اللہ خاص دا غصر دے علم قیامت یقیناً اللہ رے ونزل الغیث پاران نوری یقیناً اللہ علم دے پائے سیزنوں چی پر احمنو دمیندو کی وما تدری نپوئی گی بحث طریقہ علم کو حسن سا اسبابی کرنا ما تدری آئے تو حس طریقہ نشتا نپوئی گی بحث طریقہ بانے اسناب چی سبکی سبام آنا پوئی گے حسناف سے پکم از مکی کا بمری داولی داخو یو اللہ علیم خبیر ذات ان اللہ عندہو علم الساعة داولی تخصیص تے عندہو داغ سر دے بل سکتے اور سر خبر نہیں لیکن آئے تاکید سے وَيَنَزِّلُ الْغَيْثَ سر علم ولیو نہیں ارگلے چ اللہ تعالی نازلی باران بل سکھی نشی نازل ہو لے اختیار ہے غصر دے علم ما غصر دے گا ناصل عبارت تقدیر اذا عنده علم نزول الغیث علم غصر دے نبی ويعلم ما في الارحام ما في الارحام علم صرف غصر دے لیکن وما تدری آگی توئی چہس طریقے دا علم نہیں دا دعا غری
قیامت اگے تو اس طریقہ دے علم نشته ځکه چې عنده دے دا دوه چری د دې څه طریقې د علم شته ځکه تعبیرونه بالکل ناشنا اشاره څنګه شتایو نزل الغیث کله کاهنان خبر ورکی چې سبب باران کی موسم بداسي کله خو روانو کی امکان شته امکان خدای مشته چې ستانه الله غوي جوړ کی دا خبر څه مطلب امکان شته سبب باران شي نو کله کاهنان دا خبر ورکی رشتہ خو یې ګر مخکې وجه تیر شي او خو علم غیب نه خودی کائن توای باران ورول شي نه باران خو نشي ورول یعلم ما فی الارحام دیگه ما عنده تخصیصات نه دی ویلي داول د علم فی الارحام د پارس بعض آلات شتا اس راوتی آلات دی پخیٹے والا اوگر نہیں ہوئی بچے وا لکب پیدا کی ہو جنہیں پیدا کی 10 روپیہ دی آیت سمانا شو آیت مانا دا ما فی الارحام صرف ولد نے رجال مذکر والمؤنث ماسی تفصیلی حالات دا بچوں دی بنیو اللہ عالم دے دا پا آلاتم نمعلومی تپوسو گے دا بچے چی پیداشی سمر ڈوڑای بخوری سمر جون بھئی سمر زمانہ بھئی کم کم ملک تبا گرزی دا پا آلاتم معلومی نا تفصیلی لمن اللہ سر دے ما فی الارحام کم چی جزی جزی بعد پا آلاتم معلومی ہے تو علم غیب نوائی حدیث کے علی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی مفاتیح الغیب 5 دا غیب خزانیہ چابیانی شدہ پنزری لا علمہن الا اللہ صرف پنزری سے اور بریلان بھی آئیشی مڑا ہو دا 15 سیزون علم غیب دا اللہ سر دے نور ٹول دا رسول سر اشتا دا 15 سیزون ہونے دی وایا مفاتیح ویلی دا چابیانی دی چابیانی دا جرندے دا پارا جرندہ چرے پہ خزانہ بانے والی شوی خزانہ کی دن بیشمار جزیات تھی دا بیشمار جزیات تھی قیامت علم اللہ صلی اللہ علیہ وسلم صرف ٹیم نا دا وقت کلے سنگ بقائمی سمر خلق بجنت تزی سمر بجانم تزی سوک سوک بزی دا علم چاہ سرشتا نا جزیات شر دیر دارنگ باران کی جزیات تھی سوساس کی بکی سمر سیلاب بتی راجی کمزے تبکی دا جزیات خو اللہ تمالمی دغس پر رحم کی جزیات مفاتیح اور ذکر علی نبی سوال دار آواز خدا 15 نہیں کہنا جزیات اللہ سورۃ انعام کی ڈیر ذکر کرو سورہ یونس کی ذکر کرو ذرہ ذرہ اللہ نہ پٹی جواب دارے چنز تخصیص پہ حدیث کے نہ کرے ذکر اس میں عدد کی تخصیص نہیں صرف روح المانی ہوئی پنزو تخصیص کرے پہ جواب دا مشرکانوں کے عقیدہ 15 سیزون تپوسلو نہ اللہ دا زمانہ بھی تپتہ نشتا بل جاتا نشتا اور ماں پورے خاص تھی وما تدری نفس بأي أرض تموت حدیث کی رائی اللہ تعالیٰ چی یو سڑیلا پا یو زی کی مرگ مقرر کری جعل له الی حاجتن نو کار والا پیش کی چی پلان کی دے تا لڑ سکانا تا وہ کار دے چی لڑ شنالتا ساتن واغستیش سورت کی امتیازات کی کسرت دا دلو اخلی یو دلیل نقلی دا لقمان صاحب نے ڈیر حکمتون دا پارا بلدان دا اللہ علمون دا اللہ کلمات نہ ختمی بل پینزی دا مغیبات خاصان ذکر کری بل رد پاچاش استدلال کی بالآبا سورۃ السجدہ
دیتا سورت الف لام میم سجدہ ہوئی ذکر بل سورت حامیم راوان ہے حامیم سجدہ چاہے سرے فرق راشی دیو جندے بل نمدے سورت و سجدت لقمان کہ پا مضافلے سر فرق راشی بل نمدے نفس سورت المزاجع ذکر مزاجع ذکر پکے رب دار سورہ لقمان کی توحید ثابت کپاد اللہ و تفصیلی و عموان دیکھ رد کی پشفات شرکیہ بانے چنو خاص دا انواع دا شرکنا دویم دار بدی صورت کی تفصیل لے دا آخری آیت دا سورت لقمان تفصیل لے بکی الدویلو عندہ علم السام دی سورت پنزم آیت آگے کیوں گورا پائی کہ قیامت ذکر دے گا دارنگا التویلی ینزل الغیث دت وشتم آیات کی بدائے ذکر کئی دت تویلی عالم ما فی الارحام ادر انسان پیدائش در رحمنا پاتم و نحم آیات کی ذکر کئی دتویلی و نفس پتنشت سے سبق کئی عام اصل کی پینزم آیات کی شرح راجی دتویلی اس نفس پتنشت سے کم دے بمری نو لسم یا لسم کی رائے ذکر دے سیدھا خواہ اللہ دے خورو کی خورو کرے لیکن سپتے لگی بل دبدار مخی او فرمائل شرک ظلم عظیم دے ندی صورت کے تفریقہ بیانی دا معاہدین و دا مشرکان دری پا حالات کے و دری پا صفات کے فرق ہو گو رہے تفریقہ و بیانی دیو جنا دعوت صورت دا اصل التفرقہ بین اہل الایمان و اہل الشرک فرق بیانول دا مومنان و دا مشرکان اور دغت دعو ذکر کی پاتلسم آیات کی افمن کان مومنن کمن کان فاسقان لا استوون دا اصل کی دعو داغر پار توحید امیو طرف ثابتی رد شفاعت قہری کی اور دا شرک فی العلم شرک فی التصرف شرک فی الدعا دا رد کی پیزا اسماء حسنائے ذکر کری ہر گلی چی تفریقہ کری دا دا ابتدان چی شورو کی تر سوال لسایات پورے دا آیاتون تعلق لری دا کافران سرا مشرکین سرا پیزل سشپار سول لسایات کی بیان مومنان حالات کی فرق رائے کر بیا دوی شاعت کے تقابل ذکر کی بیا یو طرف تا مومنان سابقین ذکر کی بن طرف تا بیا کافران ذکر کی نو مقصد دا حاصل آیت بٹ صورت بسی ٹول تفریقہ بھئی اور دا یو نقطہ دے چا حدیث رائی نبی صلی اللہ علیہ وسلم دا جویں پرز دا سار پمانزہ کے اول لکات کی دا صورت دستو دویم کی